Salut tout le monde, j'espère que vous allez bien. Malcolm Yousra mène Miskindi Podcast. Aujourd'hui, j'ai pris comme sujet très important, même si ça fait une absence de 3 mois ou plus. Bref, nous allons parler comment gagner l'argent sans rien dépenser. Qui fait que c'est pour de l'argent, même qui me concerne, un fonds. Parce que la safe, parce qu'il y a beaucoup d'étudiants, ils ont une exposition de l'argent, mais ils ont un homme, je peux le faire, mais ils ont un homme, je peux le faire, les parents ont un homme, ils se font des efforts, ils se font des efforts, comme ça, etc. etc. Ou là, il y a des filles, des moutons, des bêtes, des effets de maquillage, de huile, etc. So, today, on a un soir, les belges d'Arlo d'Arlo, Bella met 13 euros d'Arlo. Alors, la chose l'oula, il faut que vous fassiez avant même de donner comme des idées sur ça. C'est que mais si parce que radin investo une entreprise, il investo fait business que هذيك الحاجه راح تنجح. Ça c'est faux. Il y a des gens qui dirou des startups puis font des millions et des millions mais startup تاعهم ما ينجحش. يعني البروبليم ما راهش في استثمار المال في هذيك الحاجه اللي راح نديروها. لو بروبليم كيفاش تستثمروا هذاك المال والبروبليم البروبليم اسكو هذيك ليدي راح تدخل لكم دراهم ولا لا. خاصكم تعرفوا بلي هاد لي زيد اللي راح نعطيهم لكم انايا سي دي زيد اللي انا بيرسونيلمون درتهم و بيرسونيلمون انا نشهولي فرانشمون انا نشهولي وجابوا لي هذيك المصيرفه بوندون دو موان تاع لي فاكونس ولا اي اوسي هاد لي جوب جو كرو كو سا مارش هنا اون الجيري ويعني تقدروا تجيبوا بهم النتيجه باسكو كاين يقول لك هاو تو وين تو جين ماني اون انترنت ولا ويزاوت زعما بين زعما ويزاوت سبيندين ماني مي تلقاهم يقول لك جرافيك ديزاين فريلانسين ومنا ومنا الوغ كو سا سي با رياليست دو تو. علاش؟ باسكو فريلانسين خاص يكون عندك ان كونت دو فيز ويكون عندك باي بال باش يخلصوك. جرافيك ديزاين خاص يكون عندك دي لوجيسيال بايون ملاح ايتو الوغ كو ماشي كاع الناس يقدروا يكون عندهم هاد الغرح. Alors, Anna, qu'est-ce que j'essaye de faire? J'essaye de vous simplifier les choses ou de mentionner le comme rien soit à l'année sûre, les cadres diront. So, إذا حبيتوا تعرفوا واش هما لي جوب اللي تقدروا تكتبوا بهم دراهم بلا ما تخسروا بزاف دراهم تبعوني. جوب الاولى سي كوا لي كور دو سوتيان. جو فوز اكسبليك انا بيرسونيلمون درتها ومازالني نديرها. سي باغ اكزومبل اذا نتوما تعرفوا فرونسي انجلي مات فيزيك تقدروا تجيبوا لي زونفون تاع لي فوازون تاعكم تاع بي ام سيزيام الباك نيمبورت كال نيفو سكولير وديروا لهم لي كور قال نحكم خمسه تاع لي ستوديون خمسه تاع لي زيلاف كل واحد يعطيني 1200 دينار. هاي 1200 دينار كي نضربها في خمسه شحال راه عندي مصروف كل شهر. فوالا سا سي اون ايدي. تقدروا هاد لي كور دو سوتيان غير ولاد الجوارين تقدروا ديروا انونس في ان جروب دو فيسبوك جروب ريسبكتيو بيان سور تاع التعليم ولا قال انا ندير لي كور ايا الناس راح تخدمكم بيان سور باسكو كاع يحوس واحد يدير لهم رخيص باسكو لي بروف راهم يديروا غالي راهم يديروا 2500 3000 دينار للشهر. هادي ايدي قادرين نديرو كيما قلت لكم في داركم ولا قادرين تروحوا ديبلاسيو ياك ديبلاسيو عند الناس للدار يعني ان دوميسيل ولا قادرين تروحوا الكاش ايكول تاع لي لونغ ولا خصكم تعرفوا بلي لي زيكول دو لونغ راهم يحوسوا على دي بروف فريلانسرز صادير دي بروف اللي ما عندهمش ديبلوم في ديك لا لونغ مي يفوتوا اونترتيان. يا بزاف تاع لي زيكول تاع لينغويستيك باغ اكزومبل انت ولا انت تعرفوا تقراو فرونسي ولا انجلي يديروا لكم ان اونترتيان شافوكم مليح تولوا تقراو فرونسي ولا انجلي وتولوا تخلصوا هذيك 8000 دينار بار سيمين ولا سا سي بيان اوسي. هادي لي كور دو سوتيان. دروك كلوب روندوني هادي سي كو يا دي باغ اكزومبل اذا نتوما مالفين تخرجوا مالفين تحوسوا تشوفوا تروحوا البحر تروحوا تبعدوا شويه بلايص تقدروا ديروا ان جروب دو روندوني فو نالي با ديبونسي دو لارجون. Qu'est-ce que vous allez faire? خاصكم تكونوا ثلاثة جماعة تاع ثلاثة ناس ولا زوج تفهموا مع ان بوت. هادي سي اون ايدي يو كان تشارج بيبل لايك تقول لهم بلي ندوكم لهذيك البلاصة ب 70000 تو نتوما ديروا حسابكم شحال تجيكم 70000 ولا قال عندك البوسي في 28 بنادم 28 بنادم في 70000 راهي ديجا اون سوم فوالا تقسموها انت وشريكك ولا وحدك ولا انت ولا انت ولا كيما تبغوا. كاين اون اوتر ايدي سي لي فيد دريسينغ. الوغ سا
Je vois que tout le monde le fait. Si vous avez des vêtements, les filles ou là, les garçons, si vous avez des vêtements, les bistouan mkhatraz ou djou mekounouch, bien sûr, mekounouch, mosrin ou mekounouch, mgatayn. Parce que aïe, bimbi ou haja, mosra ou mgatayn. Mbi ou haja, elle est en plus de ça. Donc, gel hadi, bistouan, une fois, deux fois, ça rate ali, ya ou la mèche haj, betni la couleur, ou la ou la. On dira sur internet, sur Facebook, ou là, kain incite ni de vide dressing, هاد لو سيت ولا في الفيسبوك ولا تعرضوا فو بروني دي فوتو على داك لارتيكل تاعكم. هادوك لي فيتمون لي ما تحقوهمش ديروا لهم ان بري يكون صغير بيان سور. اي وراكم الناس تشري عليكم. مي ايسيي باش ما ديروش ليفريزون ا دوميسيل باسكو كاين لي زاغريسيون. اذا درتو ليفريزون ما ام نديرو ليفريزون في بلاصه باينه باغ اكزومبل. اذا درتو في الجي ديرو في صحه الشهداء ديرو عند لا غوند بوست. اذا درتو في وهران ديرو في بلاص دارم ان اوندروا اللي يكون فيه بزاف الناس. اذا كنتو في دي زوت دي زوت اوندروا يعني جو با انا ما نعرفش كاع لي ولايه مي فوالا انا واش نعرف الجي وهران ديرو في هاد لي زوندروا. توجور ديرو في ان اوندروا يكون بوبليك ليفريزون مي ان مان جامي ديروهم في دي زوندروا يكونوا هكا ايزولي ولا ان دوميسيل باسكو لي زاغريسيون. جو لو دي اي جو لو ردي. حاجه واحده اخرى هي لي بلانيفيكاسيون ديفينمون. بون سا سي با ميشون يعني اذا شتو رواحكم عندكم هذيك حس المسؤوليه ولا كرياتيفيتي. باغ اكزومبل صاحبتك باغا يدير حفله للكوزان تاعها تاع سيزيام ولا باغا يدير اون فيت ولا انيفيرسير ولا قال ارواحي انا ندير لك ليفينمون تاعك انا جو في بلانيفي ليفينمون انا نجيب لك الورد قال انا نجيب لك لي زاسيات نخمل لك نحط لك صوالح ندي نسوم فون علي ريان ديبونسي بيان سور غير لارجون تاع ديبلاسمون تاعكم ومن بعد تعاودوا تخلفوه. اوسي دي كوتش فيتنس كوتش يوغا اكسيتيرا que ça soit à domicile ou là c'est fait salle de sport. Vous n'êtes pas obligé qu'on ait comme un diplôme, خصكم غير تكون عندكم خبرة ولا معرفة شخصية في هذاك المجال. ما ديروش حاجة ما تمدوش الخدمات تاعكم. Don't offer your services إذا ما راكمش دي زيكسبير في هذيك الحاجة ولا ما راكمش دايرين مجربينها شخصيا. Par exemple, si je vous donne les idées, c'est parce que ou shift comment ça marche, ou on y chefa les avantages ou les inconvénients. Donc, je parle par expérience personnelle, vous voyez. Donc voilà, idée de tout fitness coach ou la yoga, soit à domicile ou à domicile, jamais te déplace ou à n'est pas à comme des mini des agressions toujours ou là une salle de sport quel un an قدر ندير لك كوتش فيتنس و je crois le responsable de cette salle de sport il va vous payer يعني. Aussi كاين واحد الحاجه c'est les je l'ai vu récemment c'est les sociétés les grandes sociétés privées ماشي تاع الدوله ils diront des applications donc les applications feront sondage ayant il y a tous les étudiants quel hack دير هاد لابليكاسيون عندك تيليشارجيها دير لي لي سونداج تعمر لي 100 سونداج كوا يعطوكم 5000 دينار ولا 8000 اوكون ايدي سا فو بوفي لو فير. مي لو تروك سي كو في هاد لي زابليكاسيون باغ اكزومبل اذا درت معايا سونداج انا خاص هذاك السونداج خاص تبعد 100 متر ودير سونداج واحد اخر زعما هما يعرفوا اللوكاليزاسيون تاعك يقول لك 100 متر جو سي با انا سي كوم سا كو سا فونكسيون. جي اون امي اللي ديرها وتخلص مليح دير جو كخوا كو 50 ولا 100 بيرسون زعما يخلصوها مليح. تقدر 50 بيرسون ديرها في نهار تقدر ديرها في يومين في سمانه وراك تخلص 5000 دينار 8000 دينار سا سي اون ايدي جو كخوا كو سي دارتها مع واحد لا سوسيتي تاع الحليب ماشي بليدينا حاجه كيما هكا جو مو رابيل بلوس. اذا لقيت هي لا سوسيتي ولا ني تاني نكتبها لكم في البار دانفو. اوترومون لا ديكو باغ اكزومبل واحد بغى يحل حانوت ولا حاب يدير باغ اكزومبل une salle des fêtes ou là haja un cybercafé ou là je sais pas quoi un lien ayant offrez le service ta comme قال بلي انا نقدر ندير لك لا ديكو جيب لي هادي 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 وانا نصنع لك لا ديكو لايك انتيريور ديزاين تاع هذيك البلاصه. فو بوفي اتر باي بور سا تاني
Ça, c'est bien aussi. J'ai vu aussi des gens qui ont fait des signaux. Par exemple, qui font des choses ou des choses, ou des choses, ou des choses. Hadak li yarfi yessini يقولوا له راح يسيني عند الباب عند الباب عند الفيترين عند الدخله الداخل في الحانوت ولا ويخلصوه. كاين اون انستغراموس كي لو في كي سابيل راديا شي حاجه ال لو في اي ال لو في تري بيان دونك جو مي سوي انسبيري من عندها في هاد الاستوس. Aussi le babysitting, mais ça c'est pas évident en Algérie. Vous pouvez le faire avec vos proches, les voisins, il a qu'un khalso comme et tout, mais c'est pas vraiment évident en Algérie le babysitting. Je me suis dit, non, t'es comme barque une idée, belle que t'enjah, belle que là, personnellement, un amène brèche babysitting. Il y a des gens qui se font comme serkto, il y a des gens qui se font comme tarroche jinsi, ou là je sais pas moi, mais c'est juste une idée, belle qu'il y a des gens, les mots finis dire au babysitting. Aussi, qu'il y a les impressions de cartes de visite. Il y a des dents comme imprimantes. Ou un comme papier fatal. Ou un comme arif, mille arif, comme les connaissances. Quel sac des flyers, quel sac des cartes visite. Vous pouvez le faire, vous ne devez pas être professionnel pour le faire. Il y a un chiré le Photoshop, les cartes visite et tout. Déjà, il fait le Windows, Microsoft Windows avec le Word, qui a une fille bzef templates online ou la template t'ma fille. T'as les cartes visite, t'as les flyers, t'as les bzef soit les posters et tout. Vous pouvez le faire. T'as le telco, qui a une fois de site, mon Canva. T'as une fille des exemplaires chez Bin. Et un homme au chili, ou haddam a des cartes visite qui impriment bzef et gâteau à bulle coupeuse. Vous pouvez le faire, vous en avez comme ça. C'est pas grand chose. Après, quitte le mouchouad. Ou l'autre, ou tzidou fiha, ou tchou imprimante hadik ta laser, ou hadouk swalah. Mais contentez-vous des choses simples, d'où simples. Voilà, d'où simples. Ou, mettez ça, je dis, vous n'êtes pas des experts. Don't charge a lot of money, yani. Mais si vous n'êtes pas des experts, hein, comme imprimante normale, gèle, fait de mendel la kmiet en carte visite, ptmeni nef, de la kmiet en carte visite. ب60000 هكا يجو عندكم وانتم تدو اكسبيريونس وهما يدو بري ناقص حتى تبنوا الريبيوتاسيون تاعكم. اي ابري سولا اون ديرني سا جو سي با سي با ايفيدون مي جو كوني بوكو جون لي يديروا هاد لا ميثود سي ار بي ام بي. ار بي ام بي سي ان سيت كيما تريفاغو سي فو لو كونيسي. سي ان سيت شغل تانسكرو فيه داركم وديروا دي فوتو ايام مو تكرو داركم باغ اكزومبل اذا على بالكم بلي في لي فاكونس راكم رايحين تكومبيو في كاش بلاصه ولا رايحين عند لا فامي تاعكم ولا اون اوتر ولايه ولا داركم راح تقعد فيها. في عود ما تقعد فيها اون شومبر حطوا فيها قاع صوالحكم وغلقوها بالمفتاح وهذوك لي دو شومبر اللي بقاو ديروا لي فوتو تاعهم في اير بي ام بي. Par la suite, غادي تقدروا تكروها حتى 30 € ولا 30 دولار في النهار باسكو لي ايكيبي باسكو غادي تخلوا الفريجيدير المان تاعكم اي تو. دونك تقدروا تكرو داركم مي لو سيت كوا يدي معاكم 30% باردون 10% باغ اكزومبل اذا كريتوها بمليون في النهار لو سيت يدي معاكم 1000 دينار صدير تولو كارينها 900000. اي لا بون شوز سي كو فو نو devez pas avoir un compte de vis parce que علاش هذوك الناس راحين يخلصوكم تمتم جو يخلصوكم ما انا ça ce qui est bien. Et sécurité parce que غادي يعطوكم carte nationale تاعهم photocopie et tout. Donc personnellement je recommande Airbnb, c'est pas sponsorisé hein, mais Airbnb mais alors je suis même pas blind in easy ici mais je vous le dis il est bien, il est sécurisé ou c'est une très bonne méthode. Voilà, et donc on a quelques jobs li, je pense qu'en Algérie, c'est valable à faire, c'est facile à faire. Qui m'a goûté comme ou il abrite ou déplacer ou jamais déplacer ou comme il a déplacé ou comme question de sécurité, surtout pour les filles, même les garçons, mais qu'est-ce qu'il amène. Et enfin, please follow me on my social media, Facebook, Twitter, Instagram. Je poste tous les jours des conseils à la lifestyle, à la positive vibes, à la mindset, à la entrepreneurship, leadership, voilà qui m'a raconté. I hope you guys enjoyed le podcast à l'yom. And prochainement, on va dire à l'alcool, mais la haja intéressante bzef. Haja, m'a dit, c'est les bourses, scholarships.
كيفاش تجيبوا سكولارشيبس، سي كوا سكولارشيب، سي كوا لو برينسيپ تاع سكولارشيب و تاع لي بورس انترناسيونال. فوالا غادي نعطيكم لي استوس باش تقدروا تجيبوا سكولارشيب. على بروشين.